سائين ايوب کوسي جون بهترين سٽون آهن. شاعر چوي ٿو، شهرن مزاج بدليا خنجر وڪامجي ويا. شهرن مزاج بدليا خنجر وڪامجي ويا، گل ڪونه ڪنهن خريديا پٿر وڪامجي ويا. سي پنهنجي سماج جي بهترين عڪاسي آهي. چئي ٿو ڪنهن ڪونه نيڻ کوليا ڪنهن ڪونه ٻول ٻوليا. ڪنهن ڪونه نيڻ کوليا ڪنهن ڪونه ٻول ٻوليا. مٽي اداس ٿي وئي ۽ بندر وڪامجي ويا. ڪجهه عشق کي پتو هو. ڪجهه عشق کي پتو هو، ڪجهه شعر هن ٻڌايو. ڳاڙها شباب کلڻا گهر گهر وڪامجي ويا ۽ شهرن مزاج بدليا ته خنجر وڪامجي ويا. شاعر چئي ٿو ته ڪيڏو نه درد آهي، ڪيڏو نه درد آهي هن ديس جي هينئين ۾. ڪيڏو نه درد آهي هن ديس جي هينئين ۾، خوشبو ٿيڻ کان اڳ ۾ منظر وڪامجي ويا ۽ شهرن مزاج بدليا ته خنجر وڪامجي ويا. شاعر چئي ٿو، تون پڇ نه دل ڀرڻ جو، تون پڇ نه رهبرڻ جو، تون پڇ نه دل ڀرڻ جو، تون پڇ نه رهبرڻ جو، ڪجهه هيل ئي وڪاڻا ۽ ڪجهه پر وڪامجي ويا. شهرن مزاج بدليا ته خنجر وڪامجي ويا. دل جي ٻرڻ جي ڪهڙي ويهي لکون حقيقت. دل جي ٻرڻ جي ڪهڙي ويهي لکون حقيقت. جن تي چميون ڇڏيون سين، سي در وڪامجي ويا ۽ شهرن مزاج بدليا ته پوء خنجر وڪامجي ويا، گل ڪونه ڪنهن خريديا، پٿر وڪامجي ويا. شاعر چئي ٿو، ڇولين سان عاشقي جي ڀلجي وڃو ڪهاڻي. ڇولين سان عاشقي جي ڀلجي وڃو ڪهاڻي. سهڻين کي هاڻ چئجو، ساگر وڪامجي ويا، گل ڪونه ڪنهن خريديا، پٿر وڪامجي ويا، شهرن مزاج بدليا ته خنجر وڪامجي ويا، شهرن مزاج بدليا ته خنجر وڪامجي ويا. سائين ايوب کوسي جون بهترين سٽون توهان کي ڪيئن لڳيون ڪمينٽ ۾ اسان کي ضرور ٻڌائيندا. وڌيڪ وڊيوز جي لاء اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا. توهان ۾ ياد رکجو. الله حافظ.